سلام بینندگان عزیز، شما را با دیدن برنامه اخباری آزادی دعوت میکنیم که مهمترین خبرهای تاجیکستان و جهان را در 15 دقیقه در اختیار شما قرار میدهد. سرخط موضوع امروز 18 نوامبر. در تاجیکستان ممکن است برای زدن زن و یا ظلم و ستم به هر عضو عائله جزای سخت تعیین کنند، کاری که به قول حامیان حقوق در کشور رسم شده است. участковой زنگ زدم گفتم خیلی زدگیان اپاجان گفت وای کارمند ملی سیشتان گفت ما وای یگام چورا یگام چی دیده نمیتونیم اپا. رئیس جمهوری روسیه با امضای یک سند شرایط را برای از کار جواب دادن مهاجران کاری آسان تر کرد. بهانه هم برای اخراج زیاد شد. و شورای امنیتی سازمان ملل طرح قطعنامه پیشنهادی امریکا درباره راههای پایان دادن به جنگ در نوار غزه را قبول نمود. یک زن از شهر دوشنبه به دادستانی شکایت برده است که شوهرش که کارمند ملیسا است او را به حد زده است که کودک بدنش افتاده است. زورآوری و یا ظلم و بدرفتاری به زن که یک عادت ویرانگر در جامعه می باشد به قول حامیان حقوق در تاجیکستان یک کاری عادی است و باید از بین برده شود. حالا مقامات میگویند ممکن است برای زورآوری در عائله جزای سختی تعیین کنند. موضوع را مولا رجب یوسفی و امیر ایسویف پیگیری کردند. یک چی میگمشه میخزه میزنه. این زن از بدرفتاری شوهرش شکوه می کند ولی نمیخواهد چهرهش دیده شود. تشخیص طبی دادگاهی و مراجعتش به دادستانی را در اختیار رادیوی آزادی گذاشت. وی میگوید که 8 ماه پیش با یک مرد نکاح مسلمانی کرد. تنها 2 ماه اول زندگیش خوب گذشته، بعدا معلوم شده است که مرد همسر دیگر دارد. شوم خیلی آمد چه وای زنگ زدی من نشان دادم تلفنکی نه ای اوسو زنگ زدگی خیلی چه کی بود من همش گفتم زپیسای گپ زدگی ما رو نشان دادم. شوم خیلی خرید یا زن یا اگنت کدام شی ای پشت من میکوی قوی میکنی کاردار میشی خیلی زدگما برام در مای بالا محکم کرد برام مدرک ساعت 9 شب بود اوج من خونراو شدم. به سبب دیر مراجعت کردن به پزشک فرزند این زن نابود شده است. در نامه او به دادستانی آمده است شوهرش کارمند شعبه کارهای داخلی ناحیه ورزاب است. شوهر در صحبت تلفنی با رادیوی آزادی شکوه‌های همسرش را رد کرد و برعکس زن را گناهکار نمود که با کار به او حمله کرده است. این مرد گفت کارچه و لباسهای خونالود را پنهان کرده است، پی کارت هست. من با او دست برداشتگی نیستم. خودش رفته دارو خورد و کودک افتید. پایان اقتباس. این مرد تنها تصدیق کرد که بعد جدا شدن از همسر اولش چند ماه با این زن زندگی داشت. اما زن دعوا دارد که ناظر منطقوی هم به دادش نرسید. سرم پوری خون участковой زنگ زدم گفتم اکا هم خیلی گپ کاره. участковой هازی میبیام اینا میبیام نامد. خودم مجبور شدم به عدل رفتم. اپا جان گفت وای کارمند ملی سیشتان گفت ما وای یگام چورا یگام چی دیده نمیتونیم اپا شما را هم مسئولیت میتیم که بیهوده وقتتون صرف نکنین. ما برای فهمیدن موقع ناظر منطقوی به او زنگ زدیم اما این کارمند پلیس بعد شنیدن سوال گوشی را گذاشت و دیگر به زنگ‌های ما پاسخ نداد. شکایت از خشونت خانگی در تاجیکستان زیاد صدا می‌دهد. تنها در نیمه اول سال روان قریب 1800 نفر از زورآوری در عائله به کمیته زنان مراجعت کردند. نزدیک به 260 عریضه بیشتر نظر به سال گذشته. وزارت عدلیه تاجیکستان ماه آگوست امسال خبر داد که در لایحه نو کادکس جنایی برای خشونت و زورآوری در عائله بندی علاهده پیش بینی شده است. مقررات برای زورآوری همچون یک حرکت علاهده کردار جنایتی پس از قبول شدن ما گفته میتونیم که در کدکس جنایی جا میشد. حالا در کدکس عمل کننده چنین چیز نیست. وزیر عدلیه نگفت که برای خشونت در لایحه نو کادکس جنایی چی جزا پیش بینی شده است. فعلا گناهکاران زورآوری در عائله جریمه یا به حبس‌های کوتاه مدت محکوم میشوند. حامیان حقوق از تعیین جزای جنایی برای خشونت در عائله استقبال میکنند. همچون حمایتگر که با چنین پرونده‌ها تجربه کاری دارم، امین شاید سبک بودنی جوابگری برای زورآور برای تکرار شدن این کردار نسبت به جبر دیده یا که یک حسیاتی بی‌جزایی را به او پیدا کند. در دیگر کشورهای آسیای مرکزی از جمله قزاقستان، ازبکستان و قرقیزستان برای زورآوری در عائله جزای جنایی و تا 12 سال زندان پیش بینی شده است. برای فرزند برای اوشتیپا بخ آدمیزاد اوشتیپا طاقت میکنین که نمیشه. کاسه صبرم یک روز پر میشه.
این زن با مکتوب و تشخیص طبی در بدر مقامات می‌گردد. طلب یگانش این است که شوهر او برای عذاب‌های داده اش جزا گیرد. مولا رجب یوسفی، امیر اسایف، آزادی دوشنبه. رو می‌ریم با موضوعهای دیگر. ولادیمیر پوتین رئیس جمهوری روسیه قانونی را امضا نموده است که از کار جواب دادن مهاجران را برای کارفرمایانشان آسان‌تر می‌سازد. طرح اصلاح شده کودکس کار در روسیه که پوتین روز 17 نوامبر امضا کرده است به کارفرمایان امکان می‌دهد در صورت کم شدن معیار قبول کارگران خارجی مهاجران را از کار جواب دهند. بر اساس کودکس پیشین کارفرمایان حق نداشتند که کم شدن کوتاهای قبول کارگران خارجی در شهر و یا ناحیه و ولایت خود را همچون اساس برای از کار جواب دادن مهاجران استفاده برند. قانون نو از 1 مارس سال 2026 اعتبار پیدا می‌کند. اگر شرکت‌ها طلبات مذکور را اجرا نکنند تا 1 میلیون روبل جریمه می‌شوند و یا فعالیتشان را باز می‌دارند. روسیه در دام 2 سال اخیر دهها قانون محدود کننده حضور مهاجران کاری را قبول کرد و با بهانه اجرای این مقررات با زور و فشار و تحقیر دهها هزار خارجی از جمله مهاجران کاری زیادی تاجیک را هم از خاک این کشور بیرون نمود. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. زمینه یا اپ ما را بگیرید. شما برنامه اخبار رادیو آزادی را تماشا دارید. در آوازدهی روز دوشنبه شورای امنیت سازمان ملل متحد طرح قطعنامه پیشنهادی پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ درباره نقشه ختم جنگ در غزه پذیرفته شد. این قطعنامه استقرار نیروهای بین‌المللی پاسداری صلح را در باریکه غزه در نظر دارد. تفصیلات در گزارش همکارم خرامان بخوزاده. طرح قطعنامه همچون قطعنامه رقم 2803 پذیرفته شد. روز دوشنبه شورای امنیت طرح پیشنهادی پرزیدنت ایالات متحده دونالد ترامپ را برای ختم جنگ در غزه قبول کرد. قطعنامه شرکتی کشورهای عضو را در شورای صلح حکومت گذار اجازه می‌دهد. این سند که از 20 بند عبارت است، بازسازی و برقراری اقتصادی غزه را پیش بینی می‌کند. جریان خلع سلاح با شرکت نیروهای پاسداری صلح می‌گذرد. اسرائیل و گروه جنگی حماس ماه اکتبر با این سند راضی شدند. این قطعنامه راه‌های امکان پذیر برای تعیین آینده مأموریت فلسطین را بعد انجام اصلاحات ضروری باز می‌کند. وقتی جای موشک‌ها را شاخه‌های زیتون پر می‌کنند و شانس تهیه آینده سیاسی دست می‌دهد. آن نیروی حماس را ضعیف می‌گرداند و رهایی غزه را از سایه وحشت تأمین کرده شکوفایی و امنیت را فراهم می‌کند. حماس که آن را اتحاد اروپا و ایالات متحده آمریکا تروریستی مینامند، به تکرار گفته است که از سلاح دست نمی‌کشد. این گروه ادعا می‌کند که نیروهای بین‌المللی در داخل غزه در اصل با طرفداری از اشغالگران یک بخش نزاع خواهند شد. روسیه که در شورای امنیت حق ویتو دارد و از پیش گفت قطعنامه را قبول نمی‌کند، از آوازدهی خودداری نمود. در اصل شورا بر اساس وعده‌های واشنگتن و تشبث آمریکا رضایت داده نظارت پوره غزه را در اختیار شورای صلح و نیروهای بین‌المللی پاسدار صلح می‌دهد که درباره آنها تا حال هیچ معلومات نداریم. مأموریت فلسطین از این قطعنامه استقبال و آمادگی خود را در تطبیق آن بیان نمود. ترامپ از این قرار چون لحظه واقعا تاریخی ستایش کرده است. قطعنامه در اسرائیل بحث برانگیز شد چون آن به تأسیس دولت فلسطین در آینده اشاره می‌کند. نخست وزیر بنیامین نتانیاهو روز یکشنبه گفت ضد تأسیس دولت فلسطین بوده و وعده داد که با هر راه آسان یا مشکل به خلع سلاح در غزه دست می‌یابد. برمیگردیم به تاجیکستان. در این کشور که فساد و رشوه‌خوری را یک مشکل سخت در جامعه می‌دانند، هیئت شورای را وضع کردند که کارش از بین بردن این ظهورات خطرناک میباشد. اگرچه مقامات میگویند با پاره‌گیران و منصبداران بی‌وجدان که حق مردم را میخورند مبارزه میبرند، اما به قول سازمان‌های بین‌المللی این تلاش‌ها ثمره درست ندادند و هنوز اجرای یک کار در اداره‌های عادی‌ترین هم بی پول امکان ناپذیر است. گزارش همکاران ما در همین باره نقل می‌کند.
дар тоҷикистон акнун роҳбарони 40 сохтори давлативу созмонҳои иҷтимоӣ зидди ришватхориву фасодкорӣ мубориза мебаранд. ин мақомдорон дар шӯрои миллии муқоимат бо коррупсия ҷамъ омада зери роҳбарии сарвазири тоҷикистон фаъолият мекунанд. то охири моҳи октябри имсол шӯро бештар аз 30 узв дошт, аз ҷумла 4 ёрдамчии президент, 2 вакили парлумон, роҳбарони сохторҳои қудратӣ, 4 вазир, раисони оҷонсиҳову хадамоти давлатӣ ва роҳбарони чанд созмони иҷтимоӣ аъзои шӯро буданд. охири моҳи октябри имсол президенти тоҷикистон роҳбарони чанд сохтори дигарро ба ин шӯро шомил кард, аз ҷумла вазири маориф ва илм, вазири тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ, директори агентии инноватсия ва технологияҳои рақамӣ, роҳбари эътилофи ҷомеаи шаҳрвандӣ оид ба шаффофият ва мубориза бо коррупсия ва ғайраро. вуҷуди чунин шӯро ва шомил шудани роҳбарони сохторҳои нав дар мубориза бо фасоду ришватхорӣ чӣ натиҷа медиҳад? ҷомеашинос Музаффар Олимов гуфт, аъзои нав дар шӯро нуфузи ин ниҳодро бештар мекунад. ҳарчи агар бештар сохторҳо дар ҳамин шӯро фаъол бошанду дар ҷараён бошад, ин фақат ба манфиати кор аст. ҳарчанд шӯрои мазкурро сарвазир роҳбарӣ мекунад, вай дар назди президенти тоҷикистон ҳисоботдиҳанда аст. ин шӯро бо фармони президент ҳанӯз соли 2010 таъсис шудааст. дар ин муддат шӯро дар мубориза бо фасоду ришватхорӣ чӣ дастовардҳое доштааст, дар расонаҳо маълумоти кофӣ мавҷуд нест. танҳо чанд маротиба расонаҳои давлатии тоҷикистон аз баргузории ҷаласаҳои шӯро хабари кӯтоҳ нашр кардаанд. мавҷудият ва фаъолияти шӯро дар ҳолест ки тоҷикистон бино ба баҳогузории байналмилалӣ аз ҷиҳати ҷой доштани ришватхорӣ дар миёни 184 кишвар дар мақоми 164 қарор дорад. созмони шаффофияти байналмилалӣ ё Transparency International дар гузашта гуфта буд ки коррупсия дар тоҷикистон расм шудааст ва мақомот ислоҳоти бунёдӣ намегузаронанд. нигора муқими яке аз мансабдори оҷонсии мубориза бо коррупсия гуфта буд, арзёбиҳои созмони мазкур қобили эътироф нестанд. як назарпурсии радиои озодӣ дар кӯчаҳои душанбе нишон дод ки сокинон бештар маоши пастро сабаби фасодкорӣ дар тоҷикистон медонанд. фикрам маоша зиёд кунад. ҳар як оилӣ ки шавад ки ба ҳамаи мардум ба зиндагии худ бирасонад. К сожалению, не только у нас, во всем мире. ба назари ман мутаассифона на танҳо дар кишвари мо, балки дар тамоми дунё дар бештари маврид онҳое даст ба фасод мезананд ки курсинишин ҳастанд ва мақоми баланд доранд. шаҳрвандони қаторӣ ба ҳар ҳоле мехоҳанд дар шароити беҳтаре зиндагӣ кунанд, пешрафте дошта бошанд, кор кунанд, рушд кунанд. барои фасодкорӣ ҳатман бояд ҷазои сахт дод. онҳое ки фасодкорӣ мекунанд бо пул озод нашаванд, тағобозӣ накунанд. агар назорат ҷиддӣ бошад, таваҷҷӯҳ ба онҳое бештар бошад ки имкони фасодкориро доранд, фикр мекунам оҳиста оҳиста онро аз байн мебарем. Я думаю, мы постепенно справимся с этим. ҳамаи ҷомеа бояд бар зидди коррупсия, мисол чӣ бара на танҳо мақомоти давлатӣ ё ки чӣ бояд худ шаҳрвандон, агар ба фикри шахсӣ ман. вазъи кунунӣ нишон медиҳад ки шӯро танҳо бо ном вуҷуд дорад ва пешгоми мубориза бо фасод нест. дар баробари шӯро дар тоҷикистон оҷонсии назорати давлатии молиявӣ ва мубориза бо коррупсия бо салоҳиятҳои бештар ва сохторҳои дигари низомӣ фаъолият мекунанд. аммо дар бештар маврид дар тоҷикистон онҳое бо айби фасодкорӣ боздошт мешаванд ва ҷазо мегиранд ки мансабҳои пасттар доранд. дар чорчӯби сафари як ҳайати баландпояи тоҷикистон ба Кобул рӯзи 17 ноябр масъулони нирӯҳои марзбонии тоҷикистон ва вазорати сарҳадот, ақвом ва қабоилии ҳукумати Толибон гуфтагӯ карданд. ба иттилои расмии ҷониби Афғонистон дар ин мулоқот ҳайати тоҷикистонро Абдулвоҳид Мирзозода, муовини фармондеҳи нирӯҳои марзбонӣ ва ҷониби Толибонро Нуруллоҳ Нурӣ, вазири сарҳадот, ақвом ва қабоилии ҳукумати он гурӯҳ раҳбарӣ карданд. манбаъ мегӯяд ҷонибҳо дар бораи амният, густариши робитаҳо, мушкилоти марз ва тақвияти марзӣ муштарак суҳбат намуданд. ҷониби тоҷикистон дар ин бора расман иттилоъ намедиҳад. ба гузориши расонаҳои Афғонистон, Абдулвоҳид Мирзозода дар мулоқот изҳори умед кардааст ки мушкилоти марзӣ байни ду кишвар аз рӯи ҳамдигарфаҳмӣ ҳал шавад. ин мулоқот дар ҳоле анҷом шудааст ки 18 ноябри соли гузашта дар дараи Зарбузи ноҳияи Шамсдини Шоҳин дар сарҳад бо Афғонистон ба шаҳрвандони Чину Тоҷикистон ҳамла шуд. дар натиҷа як шаҳрванди чин кушта, 5 нафар аз ҷумла як шаҳрванди Тоҷикистон захмӣ гаштанд. дӯстони меҳрубон, дар ҳамин сониҳо барномаи имрӯзи ахбори озодиро хулоса мекунем. ташаккур ба якояки шумо барои ҳамроҳӣ. фаромӯш накунед, фардо боз барномаи нав дорем. худро эҳтиёт кунед ва худо нигаҳбонад.